السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو، مزے the life گزریندے پئے ہوسو۔ کہیں ہک علاقے دے وچ کہیں غریب آدمی کوئی رہندا ہئی، او شودا بیچارہ بڑی مشکل نال گزر اوقات کیتی پئی، گزارا کیتی پئی، گھر چلائی پئی۔ اوندا نا سئیں رات دے ٹائم کوئی لیلا گم تھی ڳئے، چور چا ڳئے یا چوری تھی ڳئے، جیویں تھئے کوئی چور ہی چا ڳئے۔ او پچھے تہاکوں پتہ ہے دیہاتی شودے ذرا پیر پرست زیادہ ہوندن، پیراں دے اتے اعتبار کرݨ، پیراں تے ٹرسٹ کرݨ، پچھے کجھ لوگ کریندے وی ہن۔ او سئیں شودے کوں ٻیا کوئی حل نظر نہیں آیا تاں او سدھا پیر کنوں لڳیا کہ پیر سئیں، اڳے اے سچویشن ہے، اے معاملہ ہے، تاں میݙا جیڑھا نا رات ٻکرا یا لیلا گم تھی ڳئے، چوری تھی ڳئے۔ پیر صاحب ساری سٹوری سݨی ہے، کوئی انہیں اپݨا کیتے دوا داروں حساب کتاب، تاں انہیں آکھیا یار توں ایویں کر، پتہ نہیں کون چا ڳئے، کون گھن ڳئے، کیا تھئے، جو وی تھئے، اوکوں توں چھوڑ ݙے سارے سسٹم کوں، ہݨ توں نا اوکوں اڳلے کوں معاف کر ݙے، توں بس اپݨی زبان کنے اعتراف کر ݙے کہ اے جیڑھا نا ٻکرا ہا یا لیلا جو وی ہے، میں تیکوں بخش ݙتے، اے میݙے اتے ہݨ حرام ہے، تیݙے اتے حلال ہے، توں کھا پی جو کریں، جݙیں کریں، ہݨ اے تیݙا ہے۔ او بندہ سئیں پیر دا کوئی ہئی پیروکار، تابعدار، ہوں آکھے ٹھیک ہے، ہوں اعتراف کر ݙتا بھئی ٹھیک ہے، میݙے اتے ہݨ جیڑھی چیز ہے حرام ہے، ہݨ جیڑھی ہے تاں اڳلا کھاوے۔ گھر ول آ کے سم تھئے، کجھ نہ بݨدا ہئی، چپ کر کے۔ صبح اٹھے تاں او لیلا اپݨی جاہ تے او ٻکرا واپس آیا کھڑا ہئی۔ او جیڑھا چور وی چا ڳیا، جو وی چا ڳیا، او واپس کر ڳیا، او کھڑا ڳیا اتھیں۔ تے وت اوندے واسطے نواں ماجرا بݨ ڳئے، نویں سٹوری کریئیٹ تھی ڳئی۔ وت او شودا سویرے وت چویس وݙے ویلے پیر کنے۔ آ پیر آکھیس، وت رولا چالا تھی۔ پیر وت سٹوری سݨی ہے، کیا مسئلہ بݨے، کیا ہوا کہ او لیلا جیڑھا رات کل میں تیکوں ݙسیم چوری تھئے، پیر سئیں او بندہ واپس کر ڳئے، کھڑا ڳئے۔ پیر صاحب آکھیا سٹوری تاں نویں ہے، نظام ٻیا ہے۔ او سئیں ذرا او اپݨا او کیتے نظام جیڑھا کریندن، اوندے بعد اونکوں جیڑھا نا کڈھ کے ݙتے رزلٹ کہ او جیڑھا چور ہا، او ڈیلی حرام کھاوݨ دا پابند ہئی، او کھاندا سئیں حرام۔ تے جس ٹائم اونکوں اے حلال، تیں اوندے تے حلال کر ݙتے کہ تیکوں اے حلال ہے، ہݨ توں کھا پی، میݙے واسطے حرام ہے۔ اونکوں حلال پچدا نہ ہئی، اوکوں لہذا مجبوراً او شودا بس واپس کر ڳئے۔ تے اگر او حرام رہ ونڄے اوندے تے تاں شاید کھا ونڄے ہا۔ تیں اوکوں حلال کر ݙتے، جس ٹائم تیں اعتراف کر ݙتے کہ میݙے واسطے ہݨ حرام تھی ڳیا تے تیݙے واسطے حلال ہے، لہذا او حلال کوں برداشت نہیں تھیا، او واپس کر ڳئے۔ شاید پیر پڄا ہویا۔ کجھ ہوندن پیر جیڑھے جینوئن اوریجنل پیر ہوندن، کجھ پیر ہوندن نان پی ٹی اے پیر، جے وی پیر، پیر ہی ہوندن او بس۔ ہاں، خیر او وی پیر ہوندن، کوئی پتہ نہیں جینوئن کون ہن۔ خیر پیر دی ڳالھ جتھاں رہ ڳئی، اکثر ہوندا ایویں کہ جیڑھے بندے حرام کھاوݨ دے عادی تھی ویندن، انہیں کوں بس او حرام ہی پچدے۔ بس اگر کوئی حلال دی کوئی کہیں محنت نہ کریسن، کہیں روزی کوں حلال کر تے کھاوݨ دی کوشش نہ کریسن، کیوں؟ کیونکہ او عادی تھئے کھڑن حرام کھاوݨ دے۔ انہیں کوں بس او پچدا ہی اوہو ہے، کھویندا ہی اوہو ہے۔ کجھ لوگ ہوندن شودے جیڑھے حرام کھاوݨ دے او عادی کائنی ہوندے، جیں کوں حرام کھاوݨ نہیں پچدا، ول او حلال کھاندن، حلال کمیندن، محنت کریندن، اپݨے روزی کوں اپݨے واسطے حلال کرݨ واسطے ہر ممکن کوشش کریندن کہ ایندے وچ کوئی کمی کوتاہی نہ رہ ونڄے، کوئی غلاظت نہ آوے، کوئی حرام دا کوئی چیز لقمہ نہ آ ونڄے، چلو تھوڑی ہووے، جتنا ہووے، حلال دی ہووے۔ اللہ تعالیٰ ساریں کوں حلال کھاوݨ دی توفیق عطا فرماوے۔ او پیر والی ڳالھ نہ ہووے ٻیلی، بس اوندے اتے حلال ہے تے اوندے اتے حرام آ۔ اپݨے ٻکرے کھا ویندن تے کوئی پتہ نہیں کہیں دے اتے حلال ہوندن، کہیں دے اتے حرام۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، آباد رہیں۔